قال الله تبارك وتعالى في كلامه المجيد والفرقان الحميد. وقال الله: إني معكم لئن أقمتم الصلاة وآتيتم الزكاة. وكان يأمر أهله بالصلاة والزكاة وكان عند ربه مرضيا. وأوصاني بالصلاة والزكاة ما دمت حيا. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم. ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين. والحمد لله رب العالمين. آئے تھے جس کام کو وہ کام نہ ملے۔ آئے تھے جس کام کو وہ کام نہ بگڑے۔ سر جائے تو جائے مگر اسلام نہ بگڑے۔ آئے تھے جس کام کو بھول گئی وہ بات۔ آئے تھے جس کام کو بھول گئی وہ بات۔ مالک سئیں لیکھا مانگے خالی دونوں ہاتھ۔ نہ کسی کے دل کا حبیب ہوں، نہ کسی کے دل کا حبیب ہوں، نہ کسی کے دل کا رقیب ہوں۔ نہ کسی کے دل کا حبیب ہوں، نہ کسی کے دل کا رقیب ہوں۔ جو بگڑ گیا وہ نصیب ہوں، جو اجڑ گیا وہ دیار ہوں۔ پہ فاتحہ کوئی آئے کیوں؟ پہ فاتحہ کوئی آئے کیوں؟ کوئی چار پھول چڑھائے کیوں؟ کوئی آ کے شمع جلائے کیوں؟ میں بے کسی کا مزار ہوں۔ بلبل کو باغباں سے، نہ صیاد سے گلہ، بلبل کو باغباں سے نہ صیاد سے گلہ، قسمت میں قید تھی لکھی، قسمت میں قید تھی لکھی، فصلِ بہار میں۔ أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وإذ أخذنا ميثاق بني إسرائيل لا تعبدون إلا الله۔ اللہ کریم فرمیندن، أخذنا ميثاق بني، اساں بنی اسرائیل کول وعدہ گھدا، أخذنا ميثاق، لا تعبدون إلا الله۔ اساں وعدہ گھدا بنی اسرائیل کول جو اللہ دے بغیر عبادت کہیں دی نہیں کرݨی۔ لا تعبدون إلا الله۔ اللہ دی عبادت کرݨی ہے، غیر اللہ دی عبادت نہیں کرݨی۔ ماسویٰ اللہ دی عبادت نہیں کرݨی۔ اللہ کریم دی عبادت کرݨی ہے، اوندے ماسوا کہیں دی عبادت نہیں کرݨی۔ لا تعبدون إلا الله۔ فقط اللہ سے ڈرتے ہیں۔ فقط اللہ سے ڈرتے ہیں، ماسوا سے ہم نہیں ڈرتے۔ شاباش۔ فقط اللہ سے ڈرتے ہیں، ماسوا سے ہم نہیں ڈرتے۔ قضا سے کیا ڈراتے ہو؟ قضا سے کیا ڈراتے ہو؟ قضا سے ہم نہیں ڈرتے۔ قضا سے کیا ڈراتے ہو؟ قضا سے ہم فقط اللہ سے ڈرتے ہیں، ماسوا سے ہم نہیں ڈرتے۔ قضا سے کیا ڈراتے ہو؟ سیاپک انہاں آکھیا قضا ویسی۔ انہاں فرمایا، قضا سے کیا ڈراتے ہو، قضا سے ہم نہیں ڈرتے، فقط اللہ سے ڈرتے ہیں۔ اللہ دے ݙر کول تاں تہجد پڑھدے، رب دے ݙر کول نمازاں ادا کریندے، رب دے ݙر دی وجہ کیتے زکوٰۃ ادا کریندے، اللہ دے خوف دی وجہ کیتے مخلوق خدا دی خدمت کریندے۔ قضا سے کیا ڈراتے ہو، قضا سے کیا ڈراتے ہو، قضا سے ہم نہیں ڈرتے۔ سیدنا خالد بن ولید رضی اللہ تعالیٰ عنہ جنگ یرموک دے اندر حضرت خالد بن ولید، جیندا لقب سیف اللہ ہے، تلوار چلیندے ودن۔ اتھائیں یہودی لوگ آہدن، اے خالد، اساں سݨے اللہ کول بغیر تساں کسی چیز کول نہیں ڈردے۔ اے زہر دا پیالہ ہے، پی گھن، زہر دا کم ہے نقصان کرݨا۔ زہر ہلاہل بڑی تیز زہر ہے، جیکوں ݙتی ونڄے، اوں بندے دیاں آندریں ڳل کے ترٹ ویندین۔ اساں سݨے تساں حضور دے صحابہ کہیں شے کول نہیں ڈردے۔ ہلاہل پی ول اپݨا رنگ ݙیکھ۔ خالد بن ولید رضی اللہ تعالیٰ عنہ ہک بندے دی نظر مسبب دے اتے ہوندی ہے، ہک دی نظر اسباب تے ہوندی ہے۔ جیندی نظر مسبب تے ہوندی ہے، اسباب خود پیدا فرما ݙیندے۔ تے جیڑھا بندہ اسباب دا محتاج ہر ویلے رہوے، وت رب دی مرضی جو مسبب اوندے اسباب بݨاوے۔ آپ فرمائے، زہر دی جرات نہیں، طاقت نہیں۔ انہاں آکھیا، زہر دا کم ہے مار ݙیوݨا، دریا دا کم ہے ڈبو ݙیوݨا، اڳ دا کم ہے جلا ݙیوݨا۔ آپ فرمائے کہ اڳ دے اندر گلزار کیندے واسطے ہوئی ہے؟ یہودی آکھݨ لڳے، او ساݙا ابا ابراہیم ہے، تہاݙی نسل ہور ہے، او ہور ہن۔ آپ فرمائے، جیں ݙینہہ دے قدم اساں حضور دے نپن، اوں دن کول اساں پہلے ہور ہاسے، ہݨ ہور ہیں۔ یہودی آکھے، اچھا ول پی کے ݙیکھ۔ آپ زہر ہلاہل دے پیالے دو نظر فرمیندن، نال دعا پڑھدن جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی۔ دعا دے الفاظ اے ہن، بسم اللہ الذی بسم اللہ الذی لا یضر مع اسمہ شیء فی الارض ولا فی السماء وہو السمیع العلیم۔ بحرمت سید المرسلین۔ ایں دعا دا لفظی معنی ہے بسم اللہ۔ او قدم چیندن آہدن بسم اللہ، رکھدن آہدن بسم اللہ، مسجد وچ داخل تھیندن آہدن بسم اللہ، اٹھدن آہدن بسم اللہ۔ فرمیندن، بسم اللہ الذی لا یضر مع اسمہ شیء فی الارض ولا فی السماء۔ اللہ دے ناں نال، جو فرمیندے، لا تعبدون الا اللہ، اللہ دی عبادت کرݨی ہے، اللہ دا خوف کرݨا ہے، اللہ کول ݙرݨا ہے۔ فرمیندن، بسم اللہ، اللہ دے ناں نال، لا یضر، نہیں نقصان ݙیندی دنیا دی کوئی شے، مع اسمہ شیء، اوندے اسم گرامی نال کوئی چیز دنیا دی نقصان نہیں ݙے سڳدی۔ فی الارض، زمین وچ وی نقصان نہیں آݨا، ولا فی السماء، آسمان وچ وی اوندے بغیر نقصان کوئی نہیں ݙیندا، زمین وچ نقصان نہیں آوݨا۔ وہو السمیع العلیم۔ سمیع وی اوہے، علیم وی اوہے۔ علیم کیوں فرمائے نے؟ اس واسطے فرمائے نے، میں علیم ہوساں تاں رزق ݙیساں، میں ڄاݨساں جو ݙکھ ہے، ݙکھ دور کریساں۔ میں علیم ہوساں، بندے دی ہر حاجت روائی میں پوری فرمیساں۔ لا تعبدون الا اللہ۔ اللہ دے بغیر کہیں دی عبادت نہیں کرݨی، استعانت نہیں کرݨی۔ لا تعبدون الا اللہ۔ اپݨا زہر حلال دا او پیالہ، ترے دفعہ دعا پڑھدن۔ کون؟ سیدنا خالد بن ولید رضی اللہ تعالیٰ عنہ۔ ترے دفعہ دعا پڑھ کے ولوں پیالے کوں پی چھوڑیندن۔ فرمیندن، یہود دی نظر زہر تے، عیسائیاں دی نظر اسباب تے، میری نظر مسبب تے۔ اسباب جتنے ہی قوی ہوون، مسبب اگر سبب صحیح قوت والا نہ ݙیوے، کجھ نہیں ہوندا۔ فرمیندن، یہودی آکھے، 5 منٹاں اچ توں موت دے تھانے تے پہنچ ویسیں۔ میں نے قضا سے کیا ڈراتے ہو، قضا سے ہم نہیں ڈرتے، فقط اللہ کا ڈر ہے، ماسوا سے ہم نہیں ڈرتے۔ ہلاہل پیالہ پی چھوڑے سیدنا خالد بن ولید، ول گھوڑے تے ٻلانگ لئیس، مسکرائے انہاں دو، فرمائے نے زہر دی کوئی طاقت نہیں، زہر دے مؤثر دی طاقت ہے۔ ول گھوڑے تے ٻلانگ لا کے دوڑائیس گھوڑے کوں۔ جنگ دی حالت دے اندر گھوڑا خالد بن ولید دوڑے۔ آپ دے سر مبارک تے ٹوپی ہئی، ٹوپی تے کلاہ ہئی، ٹوپی دے اتے پڳڑی ہئی۔ پڳڑی ٻنھݨا حضور دی سنت ہے، صلی اللہ علیہ وسلم۔ پڳڑی ٻنھݨا حضور دی سنت ہے۔ پڳڑی دے وچ رعب ہے۔ پڳڑی دے نال نماز پڑھݨا 70 درجہ زیادہ فضیلت ہے۔ تیزی جب آپ انہاں دے گھوڑے نے تیزی فرمائی ہے، پڳڑی مبارک جھڑی ہے، ٹوپی وی نال جھڑی ہے۔ دوڑ دی جگہ دے اتے ٹوپی دو اشارہ فرمائے نے۔ انہوں یہود و نصاریٰ دا بڑا جرنیل مقابل اچ ہے۔ اپݨے گھوڑے کوں خالد کول ہٹائیس۔ آپ فرمائے ہٹا کے چھوڑو، اے توں حملہ کرے، تیݙا حملہ بڑا سخت ہے۔ فرمائے نے حملہ تاں نہ کرے۔ کہ ہاں، تے جھکا کیوں ہے؟ مسکرا کے فرمائے نے جھکا جو ایں ٹوپی چ حضور دے وار۔ انہاں والاں نال تاں اللہ میکوں فتح ݙیوݨی۔ اے والاں دے وجہ کیتے جھکاں تے تیݙے دل وچ رب نے پہلے خوف پیدا۔ دوستو، جیڑھے انسان دی زندگی دا محور مقصد وی ایہو ہووے کہ بھئی اللہ راضی تھیوے، اللہ دا حبیب راضی تھیوے، ہر مقام وچ اونکوں فتح ہے۔ شہید تھیوے تاں ہی فتح ہے، غازی تھیوے تاں ہی فتح ہے، زندگی دی بازی ہار ونڄے تاں ہی فتح ہے۔ بازی اکثریت بزرگاں دی جیڑھی ہوندی ہے، اپݨی قبور وچ نہیں ہوندی۔ اکثر بزرگ اپݨی قبراں چ، نواں مسئلہ سمجھنا۔ اکثر بزرگ اپݨی قبراں چ نہیں ہوندے۔ اکثر بزرگ اپݨی قبراں کول منتقل تھی کے جنت البقیع پہنچدے۔ جیڑھے انہاں کول کجھ درجات وچ گھٹ ہوندے نے، او اپݨی قبراں دے وچ اونویں پئے ہوندے۔ اساں لوگ آہدے ہیں نا بھئی قبراں دے وچ زندہ پئے، آہدے ہیں نا۔ اپݨی قبر وچ پیا ہئی، انہاں دا مرتبہ انہاں جتنا نہیں ہوندا جیڑھے ایں دنیا کول منتقل تھی کے تے جنت البقیع پہنچ ویندے نے۔ اے ݙیکھو نا، اکثر بزرگاں دی دعا ہے، میرا اللہ ساکوں موت مدینے دی ݙیویں۔ حضرت فرمائے نا، لالا جی صاحب رحمۃ اللہ علیہ، میری تربت تو مدینہ میں بنا دے، میری قبر کوں مدینے چ بݨا ݙے۔ اے خواہش ہے نا، اللہ انہاں دی ہک ہک خواہش کوں پورا فرمیندا ہے۔ او اتھوں منتقل تھی کے تے مدینہ پاک پہنچے۔ جیڑھے انہاں کول کم درجے دے اولیاء ہوندن، او اپݨی قبور دے وچ رہندن۔ تے جیڑھے اعلیٰ منصب دے لوگ ہوندن، اپݨی قبر کول منتقل تھی کے تے جنت البقیع پہنچے۔ ہاں، لا تعبدون الا اللہ، اللہ دے بغیر کہیں دی عبادت، اے آپوں میں نہ آہدا پیا، کتاباں والے نے۔ کتاب دا ناں میں بھلا ٻیٹھے ہوں، ہدایت اللہ صاحب دے کتب خانے چ۔ اتھوں منتقل تھی کے تے اتھاں چلے ڳئے۔ وانتقل من مقام آخر، ٻئے مقام وچ پہنچ ویندے۔ اللہ فرمائے، لا تعبدون الا اللہ، اللہ دے بغیر عبادت کہیں دی نہیں کرݨی، چونکہ رزاق وی میں ہاں، علیم وی میں ہاں۔ تے جیڑھا رزق ݙیوݨ والا ہے، جیڑھا پالݨ والا ہے، پالݨ ہار کوں چھوڑ کے تے ٻئے جاہ تے ونڄݨا، اے بے وقوفی و حماقت ہے۔ وبالوالدین احسانا۔ وعدہ گھدم ایں ڳالھ دا جو لا تعبدون الا اللہ، عبادت اللہ دی کرݨی ہے، وبالوالدین احسانا، والدین دے نال نیکی کرݨی ہے، ماں پیو نال اچھا سلوک کرݨا ہے۔ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندن، جیڑھا بندہ اپݨی امی دو نظر رحمت دے نال یا ابے دو نظر رحمت نال ݙیکھے، پیار دی نظر دے نال اپݨے ابے کوں ݙیکھ گھنے، یا اپݨی امی کوں رحمت دی نظر دے نال ݙیکھ گھنے، جناب بڑا فرمیندن، 70 حج دا اوں بندے کوں ثواب اتھائیں ٻیٹھی جاہ تے ملے۔ وبالوالدین احسانا۔ والدین نال احسان کرݨے۔ وذی القربیٰ، رشتہ داراں دے نال چنڳائی کرݨی ہے، برائی نہیں کرݨی۔ ہݨ لڳݨے ہی رشتہ دار کوئی۔ میں آہدا رہنداں نا، تہاکوں عید تے تہاکوں ݙسایا ہم، وت وی ݙسائنا، انہاں سکاں کول بچے کرو۔ اوپرے کول بندہ بچ ویندا ہوندا ہے۔ اے جیڑھے رشتہ داراں کوں بھݨیجے، بھتریجے، مسات، پتریر، انہاں کوں چلھے تے ٻلہاوݨا ہے نا، اے ٹھیک نہیں۔ اے درست نہیں۔ کیوں درست نہیں؟ جو ایہے بڑے بدبخت تھیندے۔ اپݨیاں عزتاں کوں خراب کرݨا ہووے تے انہاں کوں چلھے تے ٻلہاوے۔ انہاں توں کول بچاؤ کرو۔ فرمیندن، وذی القربیٰ، رشتہ داراں نال سلوک چنڳا رکھو۔ ایندا اے مطلب نہیں جو بھئی انہاں کوں چلھے تے ٻلہاؤ۔ نہیں، اگر او غریب ہن تاں غریباں دی امداد کرو، بے کس ہن تاں انہاں دا آسرا بݨو۔ اے مطلب نہیں جو چا کے انہاں کوں نال چلھے تے ٻلہاؤ۔ جیڑھا رشتہ دار کوں، انہاں پتریر، مسات، بھݨیجے، بھتریجے، انہاں کوں چلھے تے ٻلہیندے، او ڄݨا چنڳا نہیں۔ اپݨے آپ دا بچاؤ کرے، اپݨی عزت دا بچاؤ کرݨا فرض ہے۔ بچاؤ کیویں تھیسی؟ ایویں تھیسی جو انہاں کوں قریب نہ آوݨ ݙیسی۔ اگر انہاں کوں اپݨے چلھے تے ٻلہایس تاں نقصان تھیسی۔ نہ کہیں دے چلھے تے ٻہو تے نہ کہیں کوں اپݨے چلھے تے ٻہاوݨ ݙیو۔ راز نہیں ٻیٹھے۔ اصل چیز تاں بندے دی عزت ہے نا، عزت لڳی ونڄے پچھوں بچدی کیا شے؟ بچدی ہے کیا شے؟ ولله العزة ولرسوله وللمؤمنين۔ عزت اللہ دی ہے، وت اوندے رسول اللہ دی عزت ہے۔ وللمؤمنين، تے ایمان والاں دی عزت ہے۔ ایمان والے لوگ کون ہن؟ تؤمن بالله، اللہ نال جیڑھے بندے دا ایمان ہے، واليوم الآخر، قیامت۔ قیامت دے دن دے اتے ایمان ہے۔ کتبہ، کتاباں تے ایمان ہے۔ ورسلہ، رسولاں تے ایمان ہے۔ ایں دنیا کول اٹھݨ تے ایمان ہے۔ اے بندہ مومن ہے۔ ایندے مقابلے دے اندر کافر ہے۔ جیڑھا اللہ تے یقین رکھے، او بندہ مومن ہے۔ فرمایا، لا تعبدون الا اللہ وبالوالدین احسانا وذی القربی والیتامی، یتیماں نال چنڳائی کرݨی ہے۔ اے سب یتیماں دی زمین تے چڑھ۔ والیتامی والمساکین۔ یتیماں نال چنڳائی کرݨی ہے۔ مسکین کیڑھے بندے کوں آہدن؟ مسکین اوں بندے کوں آہدن جیں کول صبح دا ہووے، شام دا نہ ہووے۔ والمساکین، مسکیناں نال چنڳائی کرݨی ہے۔ کیویں؟ اڳوں فرمیندے، انہاں کوں زکوٰۃ ݙیوݨی ہے۔ لئن اقمتم الصلاۃ وآتیتم الزکوٰۃ۔ جیڑھے لوگ نماز قائم کریندن، زکوٰۃ ݙیندن، زکوٰۃ دے نال مال بندے دا پاک ہو ویندے۔ نماز پڑھݨ دے نال رب کریم دے سامݨے سجدہ ریز ہو ویندے۔ نماز نال اللہ دی برکات اوں بندے تے نازل ہو ویندین۔ زکوٰۃ ادا کرݨ نال مال پاک ہو ویندے۔ اللہ فرمیندے، میں کڈھ اوہی بندے کول گھناں جیکر زکوٰۃ نہ ݙیوے۔ کڈھ سڳدے؟ وآمنتم برسلی، تساں ایمان گھنو میرے رسولاں نال۔ اڳوں فرمیندے سیدنا حضرت عیسیٰ علیٰ نبینا علیہ السلام، فرمیندے، والسلام علی، سلامتی ہے اوں ݙینہہ تے، یوم ولدت، جیڑھے ݙینہہ میں پیدا ہویا، ویوم اموت، جیڑھے دنیا کول ٹر ویساں، او ݙینہہ سلامتی والا ہوسی۔ ویوم ابعث حیا، جیڑھے ݙینہہ اللہ کریم میکوں زندگی ݙیسی، اپݨی قبر دے وچوں میں اٹھساں، او ݙینہہ وی بڑا رحمت دا ہوسی۔ حضرت عیسیٰ۔ اڳوں فرمیندن، جتنے تک میں جیندا رہساں، ما دمت حیا، جب تک میں زندہ رہساں، اوصانی بالصلاۃ، نماز دی وصیت کریساں، نماز پڑھو۔ ہݨ ٹی وی ݙیکھݨے تے نماز نہیں۔ جیڑھے جو اٹھسی نا سحر، بسم اللہ ٹی وی کول شروع تھیسی۔ اتھاں کیا فرمیندن؟ او فرمیندن نہیں۔ واوصانی بالصلاۃ، میں وصیت کرینداں نماز دی، نماز پڑھݨی ہے۔ نماز نہیں پڑھدا، زکوٰۃ نہیں ݙیندا، اللہ دے قانون دے اندر او بندہ مسلم نہیں رہندا۔ سمجھدے بیٹھے ہو؟ مہینہ رجب شریف ہے، ایں مہینے دے وچ زکوٰۃ ادا کیتی ویندی ہے۔ 40واں حصہ اپݨے مال زکوٰۃ جو ݙیوݨا پوندا ہے۔ سونے دا 40واں حصہ، چاندی دا 40واں حصہ۔ چاندی کجھ ہے تے کجھ سونا ہے، رلا ملا کے ہک نصاب بݨدا ہے، اوندے اتے زکوٰۃ ادا کرݨی پوندی ہے۔ پیسے ہن، نوٹ اگر زکوٰۃ دے مد مقابل پہنچدن، 52.5 تولہ چاندی جنہاں نال خریدی ونڄے، اتنے نوٹ ہن سال تک رہن، انہاں نوٹاں دے اتے وی زکوٰۃ ہے۔ تے ݙیوݨی کیا کوئی؟ حضور دی خدمت وچ ہک بندہ آئے تے سوہݨا کہ جی زکوٰۃ وچوں میکوں کجھ ݙیو۔ آپ فرمایا، زکوٰۃ تاں میں ݙے نہ سڳدا، اے اللہ مقرر کر چھوڑے بندے، انہاں کول زیادہ نہ گھٹدا، گھٹ ودھ کرݨا نہیں، کہ او کون ہن؟ حضور نے آیات قرآن شریف دی پڑھی۔ اسلام دا دار و مدار قرآن نال ہے۔ تے سارا دار و مدار کس نال ہے؟ اے رات دی بیان ہے، علماء بیان فرمیندے، لیکن اثر کوئی نہیں۔ بڑے بڑے علماء تقریراں فرمیندے، اثر پیر وی ہن، دھرتی رنگی پئی ہے، قدم قدم تے پیر ہن، تے برکت اللہ ہونا کون؟ پیر وی ہن تے برکت ہی کونی، تے عالم وی ہن تے اثر کونی۔ کیوں؟ ہک شاعر آہدے، سݨا چھوڑاں۔ بہت سنی تیری تقریر مولانا۔ بہت تیری، ہݨ خطیب شروع ہے، میں شروع۔ بہت تیری تقریر سنی مولانا، پر نہ بدلی کسی کی۔